iyo Cismaan Diamond oo iyana kaba wada oo ugu deeqay qarankii cagacada ee kabalaanta barnaamijka si share gare fikirkaaga hoos ugu wadaag qarankii 32 sano beenti iyo naxliga lagu dhisayo maanta wuxuu taagay kabalaan bay haysa subhanaka ya adim subhanaka ya adim bye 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 السلام الله عليكم أمد الصومالية ملك صدافها ديالك شكتان وربل سود وهذا سود وهذا صباح ونعكسن ومال الجمعة بيشو أما تاريخ وها أي كو بيجنت أي لبي لباتك بيشة سجالات لباتن لباتن يو صدق طبعا وريسي كان قاضي نو نو رقيبه كل دوان أيو كو بيجي هاي إن وحنا كقاضي دونا قبل كترسن كوا جماهير تي قبل كسول قطب هذا طبعا نقصه ريانا نكي داهر على سو قرن كي قوانا كبا وود قرن قرن كي عجا عدا طبعا كما أقول دقيقة يا وحي أبو كلا دوان وبدن بينو كهل دونا سود ولا نعلى شيء دام كيالي السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته وسلام ولا لا ولا الواقع قاضي طبعا قرن كي صدنا إلى بعد سنة بنت يا نحلي قال لقول لي سيء سول ما أورن كرو واب القاوي ما دام داهر على سو نجاس أه وكما أقول دقيقة والله غرت أنا قلت نجاس ما داهر على سو وأنه يلي هم بلي عن كله هاي مانتا دان إسلاق ميريا أنا كفتمين إيه كمي أمي سونتا كده مادي إنت لوسو نوشتيري بعلو قصو قري هرت القول بان هالك هالي هدي هالك أمارا صدن يلا بس أنا قرن إسلا مانتا كمي أمي سونتا كده مادي يبوحي لذا سادقتون يا لها لكن سادقتون ويكو كفين كلا عرم حيكو نو عرم وحالي كمي أمي سون كب حدي مردو قصو بارا شي وبعيو قصو قري وإنت ترنيان ما شاء الله ليهين خورت بول درادة وقوين وادرين كرتا إلي قبصتي وحان ليه دقالي السلي أرقاك حسادو أي مامل السي مامل كسومالي لأنا لبدا كستان اللاس عانوات بقول يوكبت كونا دولار بيش كسو بحيي أيه كنا لونا يلونا كنا ولاي ما انتنا واقوة اسقلانا يا إيه قاري كبي أميسون كنا ماضي إن داير عرس وصو بارشو وانا سيب درادة وقوين إيه ما انت هايساتي كاد حايسات أنا كاد حقي المسا وأدرك سويل كيراي تعرف تراقد بي ام كلا بيو تمان كدو مودا كبودي خويا بوش ولا بدا كم عود كسيتي وجي اي حرام كدت جينا وأدرك سو حي عايل ما دكت كولا تولتولان حتى اما صابيره كسر سنتين يتبير بعد يعني صبح مدرره هي ستين كبيره وحان ربا داير على سو هلكا مركا نقول داير على سو ما تسين على لاي ومدرره وحو قري ساع قدعدي oo faahina abu adey umalayn maayo nin isaaqihi intuu soo fariisto meel inuu kaftami doono daahir calaso waa u dhameeyey taa halkaasaan dhigayaa waxaan rabaa qabiil aanan weli maqal inaan maanta nin kamida u jawaabo Okay, dabcan tol jeclaha waa tol jecle si dhageysa walaal tol jecluhu waa waxa la dhahay waa habar jeclo laakiin waxa ay sheegtaan ama ay isir la wadaageen habar yoonis laakiin tol jecle solomo hore goor qofku markuu aabihi dafiru qolo kala sheegto waa wacal dabcan dad badan aan weydiiyey tol jecle waxa la dhahay waa dad isirkooda iyo meeshii ka yimaadeen aan la ogeynba kusaa ana raad aad ma hadan tahay horta toljale waxaan uga jawaabayaa in sida dumar ka jilciisa diyaar marsaday oo meel soo istaagay adaan haytaadaba la garanaynin hadaan hadashid waa wareer inaan haytu sabab la garanayn oo iska hadaaqayo wuxuu leeyahay muuse ee doorashada aqal annaga war afar qof bakaano soofte toljale ba adigoo maanta maartay magacaaga la sheegay oo saaqad dhexdiisa wali waa ay xusuriyeenay leeyihiin qof toljale ha ahaay hadlay iyo adoo lagu aqoonsanayn oo lagu qabsanay sida dumar kara diyaaray ay jilcisay soo marsaday horta adiga hadalkaa waxba ka odhan maayo intaas aan ku odhanayaa qodob waxaan leeyahay harti haddii hoos looga daadegana waxaan leeyahay ma jeerteen haddii laga daadegana waxaan leeyahay muuse ciise kusa waxaan leeyahay geed walba in gubtaa hoos taala aarsada xaaladda uu ku sugan yahay waa la wada ogyahay aarsada kili buu soo duubay gacantiisii uu ka dhaawacmay cagta geela hasha ayay leekaatay mid walba meel bay u qalashay oo way kala tageen exfashion baa ku dhacay halka dhaawaca isaaq ama sabarood iyo shaydaanka iswada watay argagixisada cagaha iyo loo baashirayo ee amsarandada loo xidayo waxaan leeyahay muuse ciise oo reer xuseen waliba adeergeed walba in gubtaa hoos taalla boog walbana iyada isdaida
محابيس باقره وكجران أول يهبرت على النبضه وكجران وحان كأبسنا يا عيسى دوح حدي هوش روسي دا دقنا موسى عيسى أمر هير حسين شوار دق دق عفر إناتك الساعة السوشة دقنا ناركو أرسى دي هل يبوها دارات دقتي هوش برك اللو دقنا عرتي وداوا عمي هوش برك اللو دقنا دلبارتي وداوا عمي إلا شحقرنا واحاران أرسى دق الله أعرف وشوار دق دقنا بحيان شعر حياني محابيس بارم قرن غير هبل يا غير هبل بارم قرن قد يو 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 وريال بارن قرين أرسد الله أري بالربع عاوة أبدني إلان كسر حده تاسوا ميل بده هدا وحال ربع صول إلان كامل قبل كصول واحد شو بحر هذيكي أرجع جهزة أبدا بقوة بقوش غير يهلا أركو أما قوة بدر اللقو قرن يو أرتي بالون يهاي تبنتي راح نقدر بانو جه سالهان حلا يوكل كل بند داوري إن بفليه وكسر دوبي، وحول العري حاس كيو، قيمتنا واخاتم قيمتنا وسو مالك، من عرق كي راسبنا دنا، إن على راسبنا كي خاتمه، ولا نجا واحد تو خادم منه. أوكي لاس. بوريس كتاي. أوكي ولال، جوريجا أس لاس أناد، دنك أوكرانيا لو، أما كليب كاسو هذا سوشيال ميديا لقمة دحيل كرا. أنا كوسو درا يو هيا. أي كوسو. أنا لو حلي إذا كحسنتا ونست الله حرق لوسة حري إذا كبوريس كأوري تليها بوريس كلو يجين كوحلي عيب أي ناس تك دقة أما بارتين تك دقة كوريا وين لقصة ليا أنا رامبك تي إذا لقلو ولا قورعي لكن قورع ورم مايو لكن دكان حمدا يميري هم على السوق كنا يطلعوا ولا لقى هذا قريعي على السوق ما لا لبكير كرو يلو أبوك يدين تي وأقويان كي يدين تي وهو يدي حاملة على الدبتي ولا بتشير كي يدين تي وإذا كي يدين تي وكو داو أيه كم يلا يو إن على سومالي لا أنا نكت إذا على كاسو بتي فجيو ولا نعلا دي نكت على بكيال وهاي أدرس كيسة وأنا صدري دورة إن شاء الله ميري أنا وكيني دورة أنت سالها أوكي ولا وحاجر السوق أنا كارده جليه. مقال هذا لاسعانات وحاجر حتى حالي أنا جاي كان قبل الصوو عضي. وطبعاً يقول ترى جوري مقال هذا كويا لا وليبا كويا لا دانت أي دقيه بالوين تجمع سياد وحيقول ترى طبعاً مستجمع عادات قاني مقال هذا لاسعانات قداش يسا غيرنا أو يسا قاد كان أول لي حيوان حين إن أبتبانو هاي أدير بانو هاي سو الله ما أركره إلى أي حد عادات كنا قد نتاي أنك هو بيسكي اللوناني إسكي اللوناني بهذا نايل بانته. سواش هذا دعونا سنتا هنا دير ها وحالي لهم البيلو ده إذا تسامري عليا ولي وح فاهنا ما أركو عندها مبارس البول حدا بس لما أوكي على حدا يسدي عنده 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 إذا أوكي لما أوكي على ستة ما سدي عنده عنده لما أوكي على حدا يهاي بس مبارس الباتل كي حدا يهاي لما بقوله أويس أو إساقة أما هلا دلو أما هدا هدو أما هلا كقرنيو أما تبقوده وش قينا يا سيبا دينا عبش عس سينا دينا هنخاب سيبا دينا يقول على طي او حتى قولي يورا قبلك اكيسا قالير انوغا ملكة ستشو مبساس بانونا وحول بوا نوبنا قول مركز كواتش يوغا نوبنا انا يوحان اصر يا طلابة دك دقين لقادو او باريطان قولي على السنايو انا يرويل كي ارتد اللو ايهاي وحدا يجمدن انا يرويل كي ارتد اللو ايهاي وعلا اسي او قال لقيو قادرون قول دع لقيو سيدنا على جسد الدرباء وليبه كبر بعد شيء هنا بعد شيء وادي زي وادي بعي وادا وعمي وقارن كعبر المي يرن كرو ما رأت كيسن كرو حدين انت على السمي ويو سماهير توحارق باقيا واحد قبطان وجورة واحد أركتان وشرشر أوكا سيدي من هذا كيو سيدي أريرو أطار ولا قبطي كبر بقى على جسدي وأبو كتير سمي إسألو أركتان ربع وحان قارن كرما إسأ إنه لاس عرض كسيده نارادو. بس هو وحرر خير منه. بقولي كنت مويل بنو توري يهو يوين كودي. وشان يتوان كيسرا. هل كان لدينا وحتى قاش عنقات كنو قندونو. بان ما هو رنجيس. حافظا يتوغان نوال بواقر ما يوانا سد حافظون. أنا يبلي يبلو عرن مايو. وايا دك بوضو كتالو علامة صوصار ياجرة. وايا سكرم يان حافظا يتوغان. أنا رضا صوصار ويقشان يتوان تلقاها يساء. قول لي جوه يوتيوب خلاص
maasantahay annaka ayaa dibkaa soo wici doona.
تاني شري لباتك يا أغوص بشي هوري دماتي مركي لصواف ميري كوحي أرقاك حسادة خواريك تالي شبابي سومالي لانو دبعا ديغان كسولو مدول لحي طبسانا سيدا دوغا ومد هالكا كنول ديغو دا چاقيك بعدي محاداي ريركين اي واشين دبعا داير عال سوا ما داير عاندو ايا قرانكي بديد وينا قرانكي او عقا عاد كبشالي اغو ديغي دايرو قرن كرا كستومو ينوغي واحد مغلس واحد دوان مغلي دونتان إن شاء الله ساعدا نوغسو آدن بابا جاي فرطوم بالبالاركا يو عسبان دايمان او ينا كابا او وضا او او ديق يا قرن كي عقا عدا اي كابالا انتا برامجيكا سيشار غري فكر كاغن هوس بلو داك قرن كي صدن يلا بدا سنة بنتي النحلي غير لغو نسا يو ما انتا وحو تاغي يا كابالا انبا يا عيسى سبحانك يا عظيم سبحانك يا عظيم باي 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 باي